بندہ ٹرنے، تکی سکنے سو کہ لتوں وی اک بندہ معذور ہے، لیکن ایہہ جے بندیاں کی کھانا لگنا تے۔ السلام علیکم ماڑے بھیناں تے ماڑے بھراؤ، امید کرنا سارے ٹھیک ہوسو۔ میں راہی دیما، اس ٹائم میں راجدھانی گالا بازار موجود ہاں۔ بھیناں بھرا سوچی رہے ہوسن کہ دیما روز تے گالا جی ویڈیو کی بنانا۔ ویڈیو بنانے مقصد ایہہ ہے کہ کئی بندے کی پتہ نہیں تے کئی بندے اپنا پیسہ چنگی جگہ نہیں لانا چاہنے۔ تے اس مارے ویڈیو بنانے آں کہ بندے کی شعور پیدا ہوئے۔ اتھا غریب عوام اچھنی ہے، انہاں کی ماشاءاللہ لنگر تے جنا، پردیسی بندے نے تے او وی اتھے کھانا کھانے نے۔ لیکن اے پہلے تے ہفتے دو دفعہ سی تے ہن ماشاءاللہ ہفتے ترے دفعہ گیا۔ تے راجدھانی عوام کی میں مبارکباد پیش کرنا کہ جنہاں اس مقصد وچ اور اس نیک کم وچ اپنا حصہ پانے، انہیں مبارکباد پیش کرنا کہ انہاں اللہ تعالیٰ دینا قبول کرن۔ تے باقی جتنے دوست یار جنہاں کول توفیق ہے، او وی اپنا حصہ پاؤ تے آخرت وچ ایہہ چیزاں کم کرسن۔ گزارش کرنا، جیہڑے چینل اچ سبسکرائب کرو، تے کمنٹ باکس بیک کرو کہ ماڑی ویڈیو کی لگنی ہے، لیکن ویڈیو لائک وی کریا کرو، گھنٹی نے بٹن آن کرو، جسلے کوئی میں ویڈیو باں تے بھیناں بھراواں جی پہنچے۔ لیکن ہفتے چ ہن ماشاءاللہ ترے دفعہ ہوئی گیا، لیکن اے کوشش ایہہ ہے کہ راجدھانی عوام ساری نی کہ پورا ہفتہ ہی دیاں یا پورا مہینہ ہی عوام کی، غریب عوام کی تے کھانا دتا جائے۔ لیکن پہلے میں ویڈیو پایا سی کہ بندے بڑے مجبور ہونے، جنہاں کہ گوشت نہیں لبنا کھانے واسطے، 6 6 مہینے نہیں کھائی سکنے، لیکن انہاں واسطے بڑی خوشی نی گل ہے اور بڑی خوشخبری ہے انہاں واسطے کہ اتھے اچھو، ہر ایک بچہ بڑا اتھے اچھی کھانا کھائی سکنا، اس طرح کسے بندے کی پابندی کوئی نہیں۔ تے ہن اسی دسنے آں کہ ویڈیو ہے۔ تکی سکنے کہ گالا بازار ہے، عوام سو تکی سکنے ماشاءاللہ کافی تعداد، 200، 300 بندہ اتھے ماشاءاللہ اچھنا تے جیہڑا اتھے کھانا کھانا، لیکن اے تے کچھ عوام کھائی تے جائی رہی ہے گھراں گھراں۔ اے تکی سکنے بالکل بندہ ٹرنے، تکی سکنے سو کہ لتوں وی اک بندہ معذور ہے، لیکن ایہہ جے بندیاں کی کھانا لگنا تے اللہ تعالیٰ سارے بھیناں بھراواں دینا قبول کرن، تے جیہڑے نہیں دینے تے اللہ تعالیٰ انہاں کی وی ہدایت دین تے اللہ تعالیٰ انہاں کی اور دین کہ او چنگے کم وچ اپنا پیسہ لان۔